ضرورت آهي ته مان مٿي تي کڻان. اها چادر آسمان تان نه آئي، اها چادر مٺي نالي واري محمد نبي جي چادر مبارڪ هئي ۽ هي عقيدو به ٻڌو، اسان جو عقيدو ۽ ايمان آ، آسمان جي چادر ايڏي شان ۽ مرتبي واري ناهي، جيڏي چادر منهنجي پياري نبي جي شان ۽ مان واري آهي. چئو ته پنجئي طرف پاڪ هيون. پختو ايمان آ، هٽندو ڪونهي ان ڳالهه تان. هاڻي پنجئي تن اسان کي چئي ويا آهن ته توهان جي ڪاميابي نماز ۾، پوء اسان نماز کان پري. پنجئي تن اسان کي چئي ويا ته توهان جي عزت روزن ۾، اسان روزن کان پري. اهي پنجئي تن اسان کي چئي ويا. هاڻي هيڏي نهاريو. ڀلا اهو عقيدو رکو ٿا ته جيڪا پنجتن جي مٿئون چادر آئي ته اها پاڪ. اهو عقيدو آهي نه ڀا؟ هاڻي هيء ڳالهه به ٻڌو. پنجتن جي مٿئون نبوت واري چادر مبارڪ پنج منٽ آئي ته به عقيدو آ پنجتن پاڪ. عقيدو آهي نه؟ جيڪڏهن 10 منٽ پنجتن جي مٿئون نبوت واري چادر آئي ته به پنجتن پاڪ. چئو ته جيڪا اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها يا حضور جون ٻي راڻيون سالن جا سال منهنجي نبي جي چادر ۾ نبي سان گڏ ٿيون گذارن اهي به پاڪ آهن. جنهن جي لاء قرآن ٿو فرمائي، يا نساء النبي لستن ڪاحد من النساء. او منهنجا سهڻا نبي، تون به پاڪ، تنهنجون گهر واريون به پاڪ. او منهنجا سهڻا نبي، توکي دين ڏنو مانء سڀ کان اعليٰ، توکي نبوت ڏني مانء سڀ کان اعليٰ، توکي ڪتاب ڏنو مانء سڀ کان اعليٰ، توکي صحابي ڏنا مانء سڀ کان اعليٰ، توکي اهل بيت ڏنا مانء سڀ کان اعليٰ. او منهنجا پيارا نبي، او منهنجا دلبر نبي، او منهنجا رحمت للعالمين، توکي امت ڏني مانء تمام نبين جي امتن کان تنهنجي امت اعليٰ ٿي. اها امت ڪهڙي آ ابا؟ هيء آهي نه؟ ڪهڙا ڪهڙا نبي سائين جا امتي ويٺا هٿ ته مٿي کڻو. سڀ نبي سائين جا امتي آهيو. پوء الله توهان کي اعزاز سان نوازيو آ. الله توهان کي وڏن انعامن سان نوازيو آ. پوء اسان کي الله سائين ٿو فرمائي توهان سڀني جي ڪاميابي نماز ۾ آ. ابا قسم آ رب جي ذات جو اهل بيت نمازي آ. نمازي هيا. تون ۽ مان رات جو سمهي پوندا هون. پوء توهان ۽ اسان جي اما خاتون جنت رضي الله تعالٰي عنها رات جي ٽيم ۾ عشاء جي نماز پڙهڻ کان پوء سمهندي ڪونه هئي. اما فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها رات جو عشاء جي نماز پڙهڻ کان بعد ۾ ٻچن کي پينگهي ۾ سمهاري ڪري ٻه رڪعت نفل نماز نيت ڪندي هئي. سڄي رات بيهي ڪري مصلي تي الله جو قرآن پڙهندي هئي. هيڏو صبح جي باک ڦٽندي هئي ته اما فاطمه جي زبان تان رحمت ۽ برڪت واري قرآن جو ختم پورو ٿيندو هو. اسان کي کپي ته هاڻي اسان انهن جي تعليمات تي عمل ڪيون نه. يا هن هيئن ڪيو، هن هتي هيئن ڪيو، هن صحابي هتي هيئن ڪيو. عمر سائين ظلم ڪيو اما فاطمه جو باغ فدڪ کائي ويو. الله اڪبر ڪبيرا. او ايمان وارو اسان جو عقيدو ۽ ايمان آ ته منهنجو علي شير ۽ بهادر آ. اما منهنجي نبي سائين کان پوء دور سيدنا ابوبڪر صديق جو هو. توجه ڪيو دور ڪنهن جو هو؟ ابوبڪر صديق. ان کان پوء دور ڪنهن جو هو؟ حضرت عمر. ان کان پوء دور ڪنهن جو هو؟ ان دور ۾ بيعت ڪرڻ وارو علي سائين هيو يا نه هيو؟ ڳالهايو علي سائين هيو نه؟ منهنجي سهڻي حيدر ڪرار رضي الله تعالٰي عنه جي اها گستاخي آ جيڪو چوي ٿو ته عمر باغ فدڪ کائي ويو، منهنجو علي ايڏو ڪمزور آهي ئي ڪونه جو هڪڙو انچ پنهنجو ڪٿي ڏئي. نه سمجهو ڳالهه. معنيٰ توهان نعوذ بالله جيڪو جو چوي اما فاطمه جو باغ فدڪ عمر کائي ويو معنيٰ علي سائين ايڏو ڪمزور هو جو عمر سائين کائڻ به نه. عمر ڊڄي ويو، علي ڊڄي ويو عمر سائين کان، علي ڊڄي ويو ابوبڪر صديق کان، علي سائين ڊڄي ويو عثمان غنيء کان. ان کان پوء خدا جي ذات جو قسم اسان جو عقيدو ۽ ايمان آ صحابه ۽ اهل بيتن ۾ پيار ۽ محبت هئي الله جو قرآن ٿو چوي. پڙهان قرآن. فرمائي محمد رسول الله. والذين معه اشداء علي الڪفار رحماء بينهم تراهم رڪعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. ڇا ته سڀ نبي جا صحابه پاڻ ۾ متحد هيا، پاڻ ۾ پيار هن، جيئن کنڊ ۽ کير هوندو آ، جيئن ماکي ۽ مصري هوندي آ، صحابه ۽ اهل بيت پاڻ ائين هيا. هن جي لاء توهان پنهنجا ايمان بچائيندو، توهان پنهنجا عقيدا بچائيندو، توهان پنهنجو نظريو بچائيندو، توهان جو عقيدو قرآن آ. ڇا آهي ڀاء؟ قرآن. جيڪو نماز کان پري، جيڪو قرآن کان پري، ڏهن ڏينهن ۾ مون جهڙو پٽڪو پائي اچي خطبي جي لاء بيهي رهي چوي ته دين مان ٿو سيکاريان ٺهي ٿو؟ دين اهو سيکاري جيڪو دين تي پاڻ عمل ٿو ڪري. دين اهو ٻڌائي جنهن کي دين پاڻ کي اچي ٿو. دين اهو ٻڌائي جنهن جي پنهنجي زندگي مان دين امت کي قوم کي نظر اچي ته هي دين آ. ابا اسان بيٺا آهيون نه سهڻي نبي جي بدن تي لباس اڇو هوندو هو. منهنجو سهڻو نبي پٽڪو پائيندو هو. منهنجي سهڻي نبيء کي سنت ڏاڙهي مبارڪ هئي. سو ادا هتي پيپلز پارٽي وارا به هوندا، هتي جمعيت وارا به هوندا، هتي نون ليگ وارا به هوندا. در تي جهنڊو هڻندا آهيو نه؟ جمعيت وارا جمعيت جو جهنڊو هڻندا، پي پي وارا پي پي جو جهنڊو هڻندا، نون ليگ وارا نون ليگ، پي ٽي آء وارا پي ٽي آء جو جهنڊو هڻندا. اها جهنڊو علامت هوندي آهي ته مان هن پارٽي سان هن نظريي سان محبت ڪيان ٿو. ائين نه اسان پنهنجي چهرن تي ڏاڙهيون سجائي ڪري چئون ٿا ته اسان سهڻي علي سان محبت ڪيون ٿا. اسان پنهنجي مٿي تي پٽڪو پائي چئون ٿا پيا ته اسان سهڻي حيدر ڪرار سان محبت ۽ پيار ڪيون ٿا، جنهن منهنجي حيدر ڪرار جي مٿي تي 12 ئي مهينا پٽڪو ٻڌو ئي هوندو. جناب پنهنجا ايمان بچايو، توهان حقيقي معنائن ۾ موحد تڏهن آهيو جڏهن توهان جي زندگيء مان نماز نظر اچي. جڏهن توهان جي زندگيء مان اهل بيتن وارا ڪم نظر اچن. ڪيڏو اهل بيتن جو پيار هو قرآن سان. اچي ٿو ڪتابن ۾ ته سيدنا حسن حسين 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 رضي الله تعالٰي عنه ستن اٺن سالن جي عمر ۾ سڄي قرآن جا حافظ بڻجي ويا. ايڏو پيار هو قرآن سان. فرمايائين حسن حسين فرمائي ٿو. رات جي ٽيم ۾ مان جو ننڊ مان اٿان حاجت پوري ڪرڻ جي لاء. هيئن جو نهاريان، حسين سائين جا چپ چرن پيا، ڪن جو ويجهو ڪيو، سورة ياسين جي تلاوت ٻڌڻ ۾ آئي، پڙهي پيو ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين علي صراط مستقيم. اهو عشق هو نه قرآن سان، ننڊ ۾ به قرآن پيا پڙهن. اها محبت هئي نه قرآن سان، ننڊ ۾ به قرآن پيا پڙهن. چئو ته انشاء الله تعالٰي اسان به قرآن کي جيء ۾ جاء ڏينداسين. اهي ته ناهيو نه ته ڏهه سيپارا ابوبڪر صديق جي ٻڪري کائي ويو. پڪ نه اهو عقيدو اٿو ته قرآن جو ذمو الله پاڻ کنيو آهي نه. موڪليو به مان آهي. رب ٿو فرمائي قرآن کي نازل به مان ڪيو، ان قرآن جي حفاظت جو ذمو به مان کنيو. فرمائي انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون. اسان قرآن کي نازل به ڪيو، ان قرآن جي حفاظت جو ذمو به اسان کنيو. پوء جيڪڏهن چئون ته ابوبڪر صديق جي ٻڪري ڏهه سپاهه کائي وئي ته اسان جو ايمان بچو؟ ڳالهايو نه. نه ٿا ڳالهايو ٺري ويو اٿو ڇا رڳو ڪو جراثيم؟ سڀ ڳالهايو ته قرآن جي محفوظ آ. اهو ئي قرآن آ جيڪو مٺي نالي واري محمد عربيء جي مٿو نازل ٿيو. اهو قرآن انهيء صورت ۾ آهي، الحمد جي الف کان وٺي سڄو قرآن سچ ئي سچ آ، سچ ئي سچ آ. سچ ئي سچ آ، توهان قرآن کي جيء ۾ جاء ڏيو، ان قرآن مان توهان کي اهل بيت نظر ايندا. توهان قرآن عظيم کي جيء ۾ جاء ڏيو، ان قرآن عظيم مان توهان کي علي سائين جي زندگي نظر ايندي. توهان قرآن عظيم کي جيء ۾ جاء ڏيو، توهان کي اما فاطمه جي زندگي نظر ايندي. توهان قرآن پڙهو، ان قرآن عظيم مان توهان کي حسنين ڪريمين نظر ايندا. الله جو قسم جي زندگي بچائڻ چاهيو ٿا، جي آخرت بچائڻ چاهيو ٿا، جيڪڏهن چئو ٿا ته محشر جي ميدان ۾ شهزادن سان گڏ هجون، سهڻي حسن ۽ حسين سان گڏ هجون، سهڻي حيدر ڪرار سان گڏ هجون، مان توهان کي عرض ڪندو مان، مان توهان کي عرض ڪندو مان، ڇڏيو دنيا جي تاريخ کي پٺيء پويان ڦٽي ڪيو، جيڪو چوي ٿو الله جو قرآن، قرآن کي سچو ڪري مڃيو، قرآن چوي ٿو ته صحابه ۽ اهل بيت ڏينهن آهن، اسان جو عقيدو ايمان آهي ته صحابه ۽ اهل بيت ڏينهن آهن. ان جي لاء توهان سڀن کي عرض آهي. الله تعاليٰ جيڪي ڪلمات ڳالهايا جل پنهنجي بارگاھ ۾ قبول فرمائي. اهي موقعا آهن.